ماما ماما. ها ڇا ٿيو ڇا ٿيو؟ ماما سيمٽ واري کي آرڊر ڏئي ڇڏ، ماما بلاڪن واري کي آرڊر ڏئي ڇڏ. ماما هي بلڊنگ ٺاراهڻي آ. ها ماما اڌ اڌ ٺهي وئي آ. اڌ ٺهي وئي آ. ها. ۽ عيد جي لاء ڪپڙا وٺڻا آهن ان جو به آرڊر ڏئي ڇڏ ۽ خيرات جون 4-5 ديڳيون برياني ڪرڻيون آهن ان جو به آرڊر ڏئي ڇڏ. بوٽ تنهنجا وٺڻا آهن، چيپل وٺڻا آهن ان جو به آرڊر ڏئي ڇڏ. هي هي پر يار ڳالهه ٻڌ اهي پئسا ڪٿان ايندا؟ ماما اهي مردن جا جيڪا 5000 رپيا آيا آهن نه اهي وڃان پيو وٺڻ. 5000 مان ڇا ڇا ٿيندو؟ اڙي ڪنهن کي ڪنهن کي ڏيندي؟ ماما بس تون صبر ڪر سڀ ڪجهه ٿي ويندو. آئون وٺي ٿو اچان 5000 صبر ڪر. هي گهوڙا ري گهوڙا ٻاهه ٽٽي رهي آ ٻاهه ٽٽي رهي ٽنگ ٽٽي آ ٻاهه گهوڙا گهوڙا. اڙي 5000 رپيا آندا اٿئي؟ 5000 رپيا ڪونه آندا ماما وڏي رش هئي اتي ايڏي رش هئي ايڏي رش هئي چپي منهنجون ٻانهون ڀڃي ٽنگون ڀڃي 5000 رپيا ڪونه مليا. ليڪن 5000 رپيا اسپتال ۾ خرچ ڪري ويا.